مرواردیں پنت و سوج مراگش ءَ واجہ و دوستاں وش اتکت۔ یک زانتکاری گوشتن ءَ چہ بنگیج کنیں، گوشیت، ہما وہدی کہ تو چہ تہا پرشت پروش ءِ آماچ ات، اگاں تو بچکندت کت، گڑا صدق بہ بئے کہ زند ءِ تہا ترا کس پروش دات نہ کنت۔ وشحال بات ئے۔ یک کواسی ءِ گوشتن انت کہ اگاں شپ روچ سر سجدہ ءَ بہ بیت، بلے اگاں کسے تو اڑ و جنجال و مشکل ءِ توکا دیست و تئی دست کیسگ ءِ نیمگا نہ شت، چوشیں سجدہ چہ ارواہ ءَ ہالیگ بنت۔ سلامت بات ئے۔ یک شہزانتے گوشیت کہ شیرکنیں زبان و وشیں گمان مردم ءِ کردار ءَ براہداری دئینت۔ وژنود بات ئے۔ یک شہزانتے گوشیت، شریں مردم و ہرابیں مردم نیست۔ مردم وتی سیت و نپانی حساب ءَ شر و ہراب بنت۔ وژنود بات ئے۔ مرواردیں پنت و سوج ءِ مراگش ءَ واجہ و دوستاں وش اتکت۔ یک زانتکارے گوشیت، وتی گوستانک ءَ بزاں ماضی ءَ بے بژن و پشومانی ءَ بہ من و ہستیں دور ءِ گوزوکیں دماناں پہ شیواری بہ گوازین و گوں وتی باندات ءَ دیم پہ دیم بئیگ ءِ واستا بے ترس و بیم ءَ تیار بہ بئے۔ سلامت بات ئے۔ یک شہگپتارے گوشیت، اوشتگ باز جوانیں، وتی پادانی سرا یا وتی داتگیں قولانی سرا اوشتگ سک باز جوان انت۔ یک شہزانتے گوشیت، اگاں لوٹئے چمشانکے بدئے، گڑا وتی کردار سرا چمشانکے بدئے و اگاں لوٹئے بزانئے، گڑا وتی بستار ءَ بزان۔ وژنود بات ئے۔ یک زانتکارے گوشیت، اگاں راج یک مشت و تپاک مہ بیت، گڑا یک یک ءَ کم بیان بیت، کم تران بیت۔ وژنود بات ئے۔ یک بے مٹ و بے دروریں دانائے گوشیت کہ مردم ءِ تباہ و برباد بئیگ ءِ وہد چہ ہمودا بنگیج بیت کہ آئی ءِ مات و پت چہ آئی ءِ رنج و زہر گرگ ءِ سبب ءَ وتی حاجتاں و آئی ءِ سرسوج کنگ ءَ دوئیناں ویل بکننت و انگار بکننت۔ وژنود بات ئے۔ یک بے دروریں مردمے دانائیں چو گوشیت کہ بے بہتیں بہیل و مر ءِ زندگی نیزگارانی دابا گوزیت، بلے مزروچ ءَ مگیم و ہزگارانی دابیں حساب کتاب بدنت۔ ہست و سلامت بات ات۔ مرواردیں پنت و سوج ءِ مراگش ءَ واجہ و دوست و بیل و ہمبلاں وش اتکت۔ یک زانتکارے گوشیت، اگاں یک مردمے دائما تئی دیما دگراں ہراب گوشیت و ہراب لیکیت و ہراب زانت، چشیں مردماں وتی دوستانی سرپا چہ در بکن، بہتر انت۔ وژنود بات ئے۔ یک شہزانتے گوشیت کہ وہد و سرپدی دوئیں کزا یک وشبہتی ءَ ہور دست بہ کپنت۔ گندگ بیتگ کہ اگاں ترا وہد دست کپتگ، گڑا سرپدی نہ بیتگ۔ و آ وہدی کہ سرپدی رسیت، وہد گوستگ و پشت نہ کپتگ۔ وژنود باتے۔